السلام علیکم گلی چاروکاں، شما چونے؟ جوڑ ڈڈ وش برابرے؟ من ہمشی ریلا چیش ایر کپتگی۔ ریل میں نوکی اتکا۔ شمی سامان مامان۔ شمی ایشی تو ڈنا چکر رگے ہیں۔ پرویز ہمارا بیزار کتا اصلا۔ چی اچھا۔ مات نشتہ۔ نشے ریل نوکی اتکا۔ ما ہمشی رہوگے۔ کولر ازیر محمد۔ انا بیگا بڈا کنگے۔ چی وجہ رہوگے یعنی؟ نشے ریلا چی ایر کپتگی رہوگے ہیں۔ منی ہمشی اتکے۔ موسما بچار، اے واجہ اشی محمد اوشتاتا۔ ما ہمشی اتکے کوئٹہ سر بیتے، اشی گد مد کشتگاں گورا کنگے۔ دیرے۔ کجا میں تک رہے گی؟ مروگے ایشانی کمرہ۔ مروگا نی وتی کمرے۔ اینی کمرے چی درت کم وتی کمرے روگے۔ مات کشی وتی کمرے۔ منوکی جان مان بشودے، نوکی گد مدک چی کیپ میپ سائیڈا ایر کتگاں۔ نونو کشی دا وابے۔ اے زگا گرما جتا نا۔ وابے۔ عادت داتگے اے سی انتو کا۔ کوئٹہ بھی کا سرد نہیں۔ زیارت سردی بگو۔ شیا چا جالا بازاری۔ بازاری چا۔ جالا۔ دگہ درو برزے ہوٹلا۔ اچھا، ورگ ورگے۔ لائن شو چے نا، جنریٹر بر چالو کنا انا۔ The next morning. صبح سرے چی پاتکگی ناشتہ کنگی۔ چی گرمے گرما ایکا ایکا اے ورتی مشا پراٹھا لوٹینتا۔ ایکا سوچے نا پادا۔ ناشتہ۔ کپوی ورگی۔ اے مئے ہوٹل، مئے رچینی روگی جاگہ۔ نی بازار شما پیش داری۔ ما اتکگی بازار، بازار سجو بندے۔ اے کلی اسکولی بیگ والا پچاں چا۔ اے پچ بیگ شا نوکی۔ میں جست کتا شی 12 بجا پچ بیا۔ نی بندا۔ اے سائیڈ شوقی پدا کائی شمارا پیش دینی۔ ناشی بازار مازار بندا، مرای 12 بجا شی بوجنتے۔ مات کی دتی ہوٹلانی۔ چپل والانی دکانے۔ مامدا جتی کسان کی ولوگ آیان کنن، ولوگ شمارا دوست بی، دوست لائک، کمنٹ، شیئر، سبسکرائب لازم کنیتی۔ شی منتوار۔ انشاءاللہ دیمتری ویڈیو شترینا چی شتری شرا پیش دارینا۔